ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامى. ئەمدى مۇھاكىمە، تۈنۈگۈن لېكسىيەنىڭ ئاخىرى دېگەن ئىدۇق. ئىككىنچى مۇھاكىمىمىزنى ئاڭلايسىز دەپ، بۈگۈن ئەمدى ئىككىنچى مۇھاكىمىگە كەلدۇق. ۋەتەنداشلارغا بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 6-كۈنى بۇنى دېيىۋېتەيلۇق. مۇھاكىمە دېگەندە، مەسىلەن، بىز ھازىر مۇشۇ كۈندە ياكى بىر مەزلۇم مىللەتلىك ئورنىدا تۇرۇۋاتقىنىمىزدا ئۇيغۇر پىكىر قىلالايدىغان، گەپ قىلالايدىغان ئادەم شۇنىڭغا ئېتىبار بېرىشى كېرەككى، ھەر بىر سۆزىمىز ياكى تىلغا ئالىدىغان ئۇقۇم مەنالىرى بويىچە، لوگىكىلىق تەرتىپى بويىچە ھەر بىر ئۇقۇم، ھەر بىر سۆز، ئىبارە بىز ئۈچۈن زىللىقنى، سەزگۈرلۈكنى تەلەپ قىلىدىغان ئىبارە ۋە ئۇقۇملاردۇر، ۋەتەنداشلىرىم. چۈنكى بۇ سەزگۈرلۈك، ئۇقۇملاردىكى سەزگۈرلۈك، سۆز ئىبارىلاردىكى سەزگۈرلۈك ئىنساننىڭ روھىيىتىگە يەنە شۇنداق سەزگۈرلۈك بىلەن تەسىر قىلىدىغان ئالامەتلەردۇر، ۋەتەندىشىم. مانا شۇنداق بولغانلىقى ئۈچۈن بىز تۈنۈگۈن بىرنى سىلەرگە مىسال قىلىپ كەلتۈردۇق. ئەندىكى ما خەۋەرگە دىققەت قىلىڭ. بۇ خەۋەر ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر بۆلۈمىدە ئېلان قىلىنغان خەۋەر. بۇنىڭدا ئىككى پارچە خەۋەر بار، بىر-بىرىگە. ئىككى ئابزاسنى سېلىشتۇرۇپ، سىلەرگە تاپشۇرۇپ بولغاندىن كېيىن ماتېرىيال سۈپىتىدە ئۇنىڭدىن كېيىن تەھلىل قىلايلى. ئامېرىكانىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زۇلۇملىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇشى خىتاينى قاتتىق بىئارام قىلماقتا. ماۋزۇلۇق خەۋەر 2021-يىل 3-ئاينىڭ 2-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل بۆلۈمىدە ئېلان قىلىندى. ئاپتورى نۇر ئىمام. شىنجاڭ گېزىتىنىڭ 2-مارت بەرگەن خەۋىرىگە قارىغاندا، يېقىندا ئاتالمىش شىنجاڭ تەرەققىيات تەتقىقات مەركىزى، خىتاي پەنلەر ئاكادېمىيىسى، شاڭخەي ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى، شىنجاڭ ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى، شىنجاڭ پېداگوگىكا ئۇنىۋېرسىتېتى قاتارلىق ئالىي مەكتەپ ۋە تەتقىقات ئورۇنلىرىدىن 30دىن ئارتۇق ئاتالمىش مۇتەخەسسىسنى ئۈرۈمچىگە توپلاپ، ئامېرىكا قاتارلىق غەرب دۆلەتلىرىنىڭ ئۇيغۇر مەسىلىسىدىكى قارارىغا ئىنكاس قايتۇرغان. خەۋەردىن مەلۇم بولۇشىچە، مەزكۇر يىغىننىڭ ئاساسلىق مەقسىتى ئامېرىكىنىڭ ئۇيغۇر مەسىلىسىدىكى كەسكىن پوزىتسىيىسىنى تەنقىدلەش، ئامېرىكانىڭ خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنىڭ ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ، رايوندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتىدۇ، دېگەن بايانلىرىنى رەت قىلىش. بۇ شىنجاڭ گېزىتى ئۇيۇشتۇرغان يىغىننىڭ مەقسىتى بولغان. مەزكۇر يىغىندا يەنە ئۇيغۇر رايونىدىكى مەجبۇرىي ئەمگەك، تۇغۇت چەكلەش، ئىرقىي قىرغىنچىلىق قاتارلىق تېمىلار ئۈستىدە خىتاي ھۆكۈمەت تەتقىقاتچىلىرىنىڭ ئامېرىكا ھۆكۈمىتىنى قاتتىق ئەيىبلىگەنلىكى مەلۇم. ئەمدى ئۇلار نېمە دەپ ئەيىبلىدى، ئۇ قالدى، لېكىن مۇشۇنداق بىر يىغىننى تەشكىللىدى شىنجاڭ گېزىتى. چۈنكى ئامېرىكا يېقىندا ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتى يۈرگۈزۈۋاتىدۇ. ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا، دېدى. بۇنى تەنقىدلەشنى ۋە ئايدىڭلاشتۇرۇشنى شىنجاڭ گېزىتى ئورۇنلاشتۇردى دېگەن. ئەمدى ئىككىنچى ئابزاس، ئىككىنچى خەۋەر قاراڭ. ئوخشاش بىر كۈندە خەۋەرلەر جۇمۇ. ئامېرىكانىڭ سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ خىتايدا داۋام قىلىپ كەلگەن قىرغىنچىلىقنى يېڭى تىپتىكى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتىغانلىقىنى، بۇنىڭدا خىتايدىكى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ تېخنولوگىيە بىلەن بىرلىشىپ كەتكەن تەرىپىنى كۆزدە تۇتقانلىقىنى ئېيتقان. زىيارىتىمىز داۋامىدا ئۇ بۇ سۆزنى خىتايدىكى بىر تۇتاش كونترول قىلىش سىستېمىسىغا باغلاپ چۈشەندۈردى. ھەمدە ھەر قانداق دۆلەت بۇ تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. بۇ خەۋەرنىڭ ئەڭ سالماقلىق بىر جۈملىسى مانا مۇشۇ يەردە. قاراڭ، دىققەت قىلىڭ. ھەر قانداق دۆلەت بۇ تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ، دېدى. بۇ خەۋەر خىتاينىڭ يۇقىرى تېخنىكىلىق نازارەت كونترول سىستېمىسى ۋە بۇنىڭ قۇربانىغا ئايلانغان ئۇيغۇرلار. مۇخبىر جەۋلان. 2021-يىل 3-ئاينىڭ 2-كۈنى، ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمى. ۋەتەندىشىم، دېمەك، بۇ يەردە ئىرقىي قىرغىنچىلىق قاچان تۈگەيدۇ؟ بۇ سىزنىڭ كاللىڭىزدا بىر سوئال، مېنىڭ كاللامدا بىر سوئال. ھازىر جازا لاگېرىدا ياتقان، ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ 360 كۈن خىيالىدا بىر سوئال. بىرى ئۇ تەرەپتىن ئاللاغا سېغىنسا، بىرى بۇ تەرەپتىن قۇدرەتلىك دۆلەت ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى. ھازىرقى ئۇيغۇرلارنىڭ روھىي ھالىتى شۇ. ئەمدى بۇ يەردە قويۇلغان پىكىر نېمە؟ قاراپ تۇرۇڭ، ھە. ھەر قانداق بىر دۆلەت بىر تېخنولوگىيە مەسىلىسىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقان بۇ قېتىم قىرغىنچىلىقنى توختىتالمايدۇ. بۇ يەردە كۆرسىتىلىدىغان تېخنولوگىيە كامېرا كۆزىتىش ئەسۋابلىرى ۋە چىراي پەرقلەندۈرۈش ئەسۋابلىرى، مۇشۇمۇ قىرغىنچىلىقنىڭ بىر تىپى قاتارىدىكى ئىش دەيدۇ. بۇ مەسىلىنى ھەل قىلماي تۇرۇپ، ئۇيغۇرىستاندا قىرغىنچىلىق مەسىلىسىنى توختىتالمايدۇ. مەن سىزگە سوئال قوياي، بۇ قانداق ھۆكۈم؟ سىياسەتنى مەقسەت قىلغان ھۆكۈممۇ ۋە ياكى قانۇننى ئاساس قىلغان ھۆكۈم؟ قانداق ھۆكۈم، ۋەتەنداش؟ ھازىر تەھلىل قىلىمىز، ۋەتەنداش.